اسلام عليڪم منهنجو نالو غلام محمد آهي اڄ مان توهان کي ٻڌائيندم نظام شمسي جي باري ۾ ڪائنات تمام وڏي آهي جنهن ۾ ڪروڙين تارا آهن هر ستاري جو پنهنجو الڳ نظام آهي اهڙي ئي هڪ نظام کي اسان جو نظام شمسي سڏيو وڃي ٿو اهو ڌماڪو بگ بين ٿيوري جي نالي سان مشهور ٿيو جيڪو بگ بين جي ڌماڪي کان پوء ٿيو الله تعاليٰ جي فرمان مطابق سڄو نظام هڪ ترتيب سان هلڻ لڳو. اسان جي نظام شمسي ۾ اٺ اهڙا سيارا آهن، جيڪي سج جي چوڌاري گردش ڪن ٿا، جن جا نالا هي آهن، Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn, Uranus, Neptune ۽ Pluto. دوستو پلوٽو اڳ اسان جي سياري جو حصو هو پر هاڻي اهو اسان جي نظام شمسيء مان ٻاهر ڪڍيو ويو آهي. انهيء مان ڪي سيارا گئس جا ٺهيل آهن ۽ ڪي سيارا پٿر جا ٺهيل آهن. دوستو اڄ جي وڊيو ۾ اسان ڄاڻيوسين ته شمسي نظام ڇا آهي. انشاء الله ايندڙ وڊيو ۾ اسان وري ملنداسين.